قازاقىستانغا 28 يىل پىرېزىدېنت بولغاندىن كېيىن، تۇيۇقسىز ئىستېپا بەرگەن نۇرسۇلتان نەزەربايېۋنىڭ نامى پايتەختكە بېرىلدى. سابىق پارلامېنت رەئىسى قاسىم توقايېۋ دۆلەت رەئىسلىك ۋەزىپىسىگە قەسەم بېرىپ ئولتۇرغاندىن كېيىنلا بۇ قارارنى چىقاردى. ئۇ ۋەزىپىگە ئولتۇرۇش نۇتۇقىدا نەزەربايېۋنىڭ پىكىرلىرىنىڭ بۇنىڭدىن كېيىنمۇ ئىستراتېگىيەلىك قارارلاردا تەسىرى بولىدىغانلىقىنى ئېيتتى. ئوف ناھىيەلىك ئوقۇغۇچىلار مەجلىسى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلار دۇچ كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا دىققەت تارتىش ئۈچۈن «شەرقىي تۈركىستان يالغۇز ئەمەس» دېگەن تېمىدا پائالىيەت ئۆتكۈزدى. شۇنىڭ بىلەن بىرگە، مارمارا ئۇنىۋېرسىتېتى ئانادولۇ ھېسارى ئۆلچىكلىرى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان «تۇراندىكى يېتىم ۋەتەن شەرقىي تۈركىستان» ناملىق يىغىندا ئۇيغۇر پائالىيەتچىسى ھامۇتخان كۆكتۈرك شەرقىي تۈركىستان ھەققىدىكى سوئاللارغا جاۋاب بەردى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيايېۋ نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن 44 مەھبۇسنى كەچۈرۈم قىلىش قارارىنى چىقاردى. بۇنىڭ بىلەن تۇنجى قېتىم نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن كەچۈرۈم قىلىش بۇيرۇقى ئىمزالاندى. بۇ قارار بىلەن يەتتە مەھبۇس قويۇپ بېرىلدى، 11 مەھبۇس ئۈچۈن شەرتلىك يۆتكەش تەلەپ قىلىندى، 12 مەھبۇسنىڭ جازاسى ئۆيىدە نەزەربەند قىلىشقا ئۆزگەرتىلدى، 14 مەھبۇسنىڭ جازا مۇددىتى قىسقارتىلدى. يېڭى زېلاندىيە دۆلەت تېلېۋىزىيەسى جۈمە نامىزىنى نەق مەيداندىن تارقىتىدۇ ۋە دۆلەت مىقياسىدا 2 مىنۇت ھۆرمەت تۇرۇشى ئۆتكۈزۈلىدۇ. باش مىنىستىر ئاردېن ھۆرمەت تۇرۇشى ئەسناسىدا ئاياللاردىن ياغلىق ئارتىشنى تەلەپ قىلدى. يېڭى زېلاندىيە 15-مارت يۈز بەرگەن تېررورلۇق ۋەقەسىدىن كېيىن دۆلەت مىقياسىدا ئېتىقاد ۋە باراۋەرلىك چاقىرىقىغا يېڭى بىر ھەرىكەت قوشتى. باش مىنىستىر ئاردېن جۈمە كۈنى جۈمە نامىزىنىڭ دۆلەت مىقياسىدا نەق مەيداندىن تارقىتىلىدىغانلىقىنى ۋە 2 مىنۇتلۇق سۈكۈتتە تۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن تۈرلۈك پائالىيەتلەر ئۆتكۈزۈلمەكتە. ئانادولۇ ۋە ئوتتۇرا ئاسىيا مەدەنىيىتىدە باھارنىڭ كىرىشى ھېسابلىنىدىغان نورۇز بايرىمى تۈركىيە باشچىلىقىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تەبرىكلەنمەكتە. نورۇز بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن!